نكالاي تحست على زينا سبورت سولوس 17 سنة تمريس لكم كتالكم كموترو بأخورة عدن اسبانياويت كلوب جيتاف اب قربا غيزي حافتي تشامبيون بريمير ليج ليفربول كتكون كم تخلي يغلص الله دحرتي بليونر وناني ليفربول جون هنري نزاوت صيتنا دخمت مصزلا ناي لا ليغا كلوب كعدغا مخانو ورتا زنافس زلوم اب سبورت اندستري وري زخونه بجون هنري زونن كوبانيا اف اس جي كاب نوي حتحيزو اب لا ليغا واننت كهلو كنقساقص صنيحيوم مسرت حبريتا غازيط اماركا دما نكلوب جيتاف ناي معداغ مدب حنصيص كم زلو تفليطوم أبعود كلب ليفربول مريح ترى أمتصوات زركب لعلوي حلافي ميكال إدواردسون أبز حلفك أربع معلتات كينيو كعس أجري إنجليز قال إيت غانتاني مونان مدب كم زلوهم قلت غير نيروم انت دا أوان نتنا قال غانتا وسيخنا نعاي حدش بدهيوم نكوبانينا دما عبيتي كبل زياداتي أب ليفربول زلو سرح تدالي كم زلو آغن زيبوزي أب متكا يرغن كلوب نا أرنسلوت حريخا أممسا بلو سرح بزر أيوه أدنا قزوح زلو بلح مرح غانتام كوبانيا اف اس جي بوان النتا كابز عبيان زبل صغان غانتات بيسبول زخونت بوستن ريد سوكس يزللان زغانتا برسمال لعل ليفربول كابز سرع هفتمات كلبات كاب كعس اغرو صاونيام اب سبورت زنبرو وفري بمزرغاح اب لا ليغا يدك توسين زلو ونان زن كلت عوتات غانتات امنن بين عود سبورت زخونا مستر هنري فلما الكلب مالاغا يكعدغ حسيبوم حقاو مسرحات كلب سلست حلالخو جن نتحسبا ونزيفو ناب كلب جيتا فك ايرولام نكلبات ليفانت إلش اسبانيول فالادوليد مالاغا كمون فرنساويت كلب بوردو اب قمت تيوان كوانت نبره جيتا فبرئيس كتما مادريد تدوكينا تركب غانتا مخانا كابتي زياد انخ تحرز قبرا مخانو سبسبات غازيت اماركا ملاخت جيتا نزحلف شمون تعمتات كي تملسات ابلا ليغا تصاويتالا لو معمت مبل 10 سلسته ترتاحيزا وديام كابتن بحصرت قطبان نويح عمتاس تساقيان كما أكلاي سريدا لا ليغا من قبلا زي كالان كلبات كوينا بزي بليونر مسد عدق اب قربا مصاي قلطف عبيت كتمزقب درخيد فتر لا يمثل لعلوه حلافي مانشستر يونايتد عمر براديا اتي زغف وان حليفنا يوئنا كلتشحن اسران شمونتن بريمير ليج نمعتار زين ودادرولو مخنياتا يرأينان كلتوي سلستنا يمس غار كرامات رأيين زغد سانا وانجا تعتر غانتا سريحنا نخنود إلو لومي أبزكارك المطيق براديا كلبهم بخلتشحن اسران شمونتن مبل 250 مسرة أنا مبعالت الدالو بزلاتو بدك تبعتين دك أنستيون غانتاتون تشامبيون بريمير ليج بمخان كدمقوة كابجين أمدب حانت إصوم نكبت صحو أبصرح كم زركو يحبرم بشحن شمونتن 270 شمونتن يا مانشستر يونايتد بنيوتن هيلز بالسم تمسريتام بهاجرا بكبر تشامبيون مس ليفربول تم عراريا أبقرمي تسرع غانتام التاريخة بشحن 974 تنيا تازخف اتعمت حليفة نبتحت واي ديفيزيون أبزوردت اللوم إذا قدم حدور حستزازمت عمت ورد الدردما بكال أي درجات تحت وتصيت بمزقاب مبل 10 تحمشتر توديام أزي خننبر كتحال فورس أنحدخم قعزو كله بدحري كم استرفن اتي زخف كم استسقرن زأمن براديا مس زي يونايتد ويستاند فانزون أبزكارك المطيق أبزحت رقيزي دونجي تباهيلوك لتشعن اسران شمونتن وانش بريمير ليج تعتر غانتا كدالو يسرحو كم زلو ندقف تامب ساعات يوم زود 47 عمت اب تحت وناني سير جيم راتكليف لعلواي تتصوع كوينو ام عياي زركبن اب كلبات بارسلونان مانشستر سيتن بتمساسال صفحز عين براديا ام مغلصيو حاده صقيتنا نسرحلو تارجت اسيرنا نمهرامو ام مسرح نركبالونا كلتشان 28 بريمير ليج تعود تخيل دغانتنا هو تخيليام حجي مبل 10 حمشتر تاسل زود انا كمزي فصيمو زي كالجيرنا اين طمتونينا كنبصحو نخلينا زبل مرداتا يزلونا يلوم نزي اب حجي خوين كانوا زحات زي مسل كوينو زرأيوم مستي بخلتشحن كلتشحن سلستن بارسلونا نسو قدمي اب حلافنتا مصمبارو كابريال مدريد ب22 نطب دحيرا شارشايتر تاوديا دحر 3 عمت جن بخلتشحن شدشتن تشامبيونز ليج تعود غانتا زسرحو لي اذا مساسلوم لعل امنتي زلونا كخون دما يخ اليوم كلتوي سلستنا يمس غار كرامات بزغبا انت دا سريحنا لن تشامبيون كتكون تخيل غانتا كندالو نخلينا نزي كم تارجت أسيرنا دما إنا نسرح زلنا يبل أب قدمي عمتو نزفشل بيت صحفت إنيوس أم حدرازا كلب زمرح زل براديام
ኣመዛዘመ ግጥም ኣውሮፓ ሊግ ብቶተንሃም ብምስዓሮም ጥራይ ካብ 80 ክሳብ 90 ሚልዮን ፓውንድ ክሳራ ከጋጥሞም ተጸቢዮም ከም ዘለው ዝኣመነ በራድያ ኣብ መሰልጠኒ ማዓስከር ክለቦም ካሪንግተን እንኮላይ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ጋንታ ኣስታት 50 ሚልዮን ፓውንድ ወጻኢታት ዝሓትት ምትዕራይ የካይዱ ምህላዎም ሓደ ካብቲ ናይ ነዊሕ መጻኢ ራእይ ጋንቶኦም ምዃኑ ገሊጾም ነዚ ዝሓስቦ ዘለዎ ዓወት ምስ ህልዋ ስልጣኒኦም ሩበን ኣሞሪም ክበጽሖ ይኽእሉ ዶ ምስ ተሓተተ እቲ ኣብ ጓርዲዮላ ዝሪኦ ዝነበረ ኣብ ኣሞሪም ይሪኦ ከም ዘሎ ብምምሳል ኣብ ልዕሊኡ ዘለዎ ኣድናቆት ገሊጾም ቀዳመይቲ ዓመት ጓርዲዮላ ኣብ ማንቸስተር ሲቲ ምስ ንዝክራ ከቢድ ጸገም ዝሓለፈላ ነይራ ብዘይ ዝኾነ ዓወት ስለ ዝወድኣ ንፍልስፍንኡ ኣብ ኩዕሶ እግሪ እንግሊዝ ከስርሖ ይኽእል ዶ ዝብል ሕቶታት ክለዓል ገይሮም ሰባት እውን ነቃጺኡ ኣብ ዘየስርሖ ፍልስፍና እዩ ተሪሩ ክብሉ ጀሚሮም እዚ ይኹን እምበር ኣታ ዝኣምነላ ጸቂጡ ብምስራሕ ኣመስኪሩ ምስ በለ ስለዚስ ምስ ናይ ኣሞሪም ይመሳሰሊ ማለት ካድዩ ዝብል ሕቶ ምስ ሰዓቦ ብርግጽ ምምሳል ኣለዎ ኢሎም ኣብ መደምደምታ ቃለ መጠይቁ ልክዑ ንኣሞሪምን ብሓፈሻ ንጋንታና ቀሊል ዘይኮነ ስራሕ ይክጽበየና ከቢድ ውድሆታት ኣብ ቅድሜና ክህሉ ናይ ግድን እዩ እቲ ዝኸበደ እዋን ኣብ ዝለውጥ ግን ሰጊርና ያለና ብሓንቲ ክራማ ዝፍታሕ ጸገም ኣይኮነን ይኹን ግን ኣብ ቁኑዕ መገድና ረጊጽና ከም ዘለና ንኣምን ሙሉእ ርእሰ ምትእምማን ኣሎኒ ናብ ላዕለዋይ ደረጃ ክንምለስ ኢና ኢሎም بمقطع سلسلة توسخت زيناتات كقربولكم بورتغالوي أتقعي كريستيانو رونالدو فيرمو أوزنبرلا ماليا مسمى الأختي أب عالم سلام نكسفن تراخات تصوت سفرات صحوف نابي بريزيدنت حبرات منقصات أمريكا دونالد ترامب ليخوم بريزيدنت ترامب دزبل مالأختيو فتيهيو كبيل كم زملسلون أبناي فيسبوك حسابي زرقحيو حدير اللخوم نزاماليا نبريزيدنت ترامب زركبه حلافي بيت مخري أوروبا أو حبرات أنتونيو كوستا خوينو نرونالدو دهاغورو بورتغالوي إيوم باخيوا G7 ድማ እዩ ኣረኪቦም ትራምፕ ድሕርዚ ናይ ምርኻብ ስነ ስርዓት ኣብ ትሩዝ ሶሻል ሳይት ዝተሰምየ ናይ ባዕሉ መርበብ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ኣብ ቀረባ ግዜ ሰላም ከነስፍን ኢና ካብ ብዙሓት ወገናት እዩ ከምዚ ዓይነት መልእኽቲ ዝመጸና ዘሎ ኢሎም ወዲ 40 ዓመት ሮናልዶ ሓደ ካብቶም ኣብ ማእከላይ ምብራቕ ኣብ ምጽዋት ዝርከቡን በዚ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ተወሊዑ ዘሎ ከቢድ ኩናት በቕረባ ተጸለውትን እዮም ናብ ክለብ አልነስር ካብ ዝሰጋገር ሓደ ግዜ ናብ ኢራን ኣምሪሑ ክጻወትን ከሎ ሮናልዶ በዛ ዓመተ ውድድር ኣብ ኢራን ዝነበሮም ጾታ ግን ምስጋንቱ ይተጓዕዘን ኣብዛ ንብረላ መሬት መገድ ገጻት ማሕበራዊ መራኸቢታትን ትዳእ ተዓቂኑ ሮናልዶ እቲ ዝሃበበ ሰብ እዩ ብፕላትፎርም ኢንስታግራም ጥራይ 657 ሚልዮን ህዝቢ ይስዕቦም ብጠቕላላ ኣብ ኩሉ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ድማ ልዕሊ 1 ቢልዮን ተኸታተልቲ ዘለዎ ሰብ እዩ ተኸላኸላይ ባርሴሎና ዝነበረ ጀራርድ ፒኬ ኣብ ሳልሳይ ዲቪዝዮን ኩዕሶ እግሪ እስጳኛ ዝመደበራ ኣንዶራ ትበሃል ክለብ ከም ዝውንን ትፈልጡ ዶ እዛ ጋንታ ናብ ካልኣይ ዲቪዝዮን ምሕላፍ ሓንቲ ናይ ፕሌይኦፍ ጾታ ተሪፋታ ኣላ ኣብ ቀዳማይ እግሪ ኣብ ሜዳኣ ምስ መጋጥምታ ኤልቶራሊን ሓደ ብሓደ ተፈላለያ ዝመጽእ ቀዳም ካብ ሜዳኣ ወጻኢ ተዓዊታ ጥራይ ናብ ዝቕጽል ግጥም ትሰግረሉ ከቢድ ጾታ ይጽበያ ኣሎ ወናኒኣ ጀራርድ ፒኬ ንደገፍታ ከም ዝኽብል መልእኽቲ ኣሕሊፍሎም ናብ ካልኣይ ዲቪዝዮን ንሓልፈሉ ወሳኒ ጾታ ስለ ዝኾነ ማንም ሰብ ከይተርፍ እቲ ዓቕሚ የብለይን ዝብል እውን እንተኾነ ኣውቶቡስ ኣዳልየ ትኬቱ ዓፄ ኩሉ ዘድልዮ ቀረባት ወጻኢታቱ ባዕለይ ክሽፍኖ እየ ጥራይ ኣብቲ ጾታ ተረኸቡ ክብል ናይ ነፍሲ ወከፍ ደጋፊ ወጻኢታት ባዕሉ ክኸፍሎ ምዃኑ ኣፍሊጦም ሓደ ደጋፊ ካብ ከተማኦም ተጓዒዙ ነዚ ጾታ ክዕዘቦ 50 ዩሮ ቢሉ ወጻኢታት ክሓቶ እዩ በዚ ግን ዶ ኣይበለን ጻውዒት ፒኬ ኣብ ካልኦት ከተማታት ዝነብሩ ዘይደገፍትና ነዛ ጾታ ኣብ ጎንና ኮይኖም ክድግፉና ምዝደልዩን ኣውቶቡሳት ኣዳሊና ወጻኢታቶም ሸፊና ከነምጽኦም ንኽእል ኢና ክብል ንዝውንና ክለብ ኣንዶራ ናብ ካልኣይ ዲቪዝዮን ክሕልፋ ኩሉ ዝከኣሎ ክገብር ተዳልዩ ከም ዘሎ ኣነጺሮም ጀራርድ ፒኬ ሓደ ካብቶም ካብ ጾታ ኩዕሶ እግሪ ምስተፋነኡ ኣብ ወፍሪ ዝተዓወቱ ገና እውን ተጻዋታይን ከሎ ትሒዙ ዕዉት ቢዝነስማን ምንባሩ ይግለጽ ደገፍቲ ባርሴሎና ናይ መጻኢ ፕሬዚደንት ክለብና ክብሉ እዮም ጽውዕዎም ኣመወዳእታ ናይዚ ግዜ ዝሃበበን ኩሉ ብደቂቕ ዝስዕቦን ተጻዋታይ ኩዕሶ እግሪ ኮይኑ ዘሎ እስጳኛዊ ኣጥቃዒ ባርሴሎና ላሚን ያማል ብ13 ዓመታት ምስ ተዓብዮ ሆስተስ ዝሰርሕ ዝነበረት ዕርክነት ጀሚሩ ክኸውን ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ትመጽእ ወርሒ 18 ዓመት ዝመልእ ገና ወዲ 17 ዓመት ዘሎ ያማል ምስ ጓል 30 ዓመት ኢንፍሉዌንሰርን ሆስተስን ፋቲ ቫስኬስ ተባህለት ጊዜኡ ኣብ ቫኬሽን ምሕላፍ ብዝረአዮ ዘሎ ርክቦም ካብ ባዶ ዝተበገሰ ክኸውን ከም ዘይክእልን ዕርክነት ክኸውን ከም ዝኽእል ማዕከናት ዜና እስጳኛ ይገልጻ
ኣብ ክብርቲ ጃልባ ከም እውን ሄሊኮፕተር ጉዕዞ ዝመሰሉ ንጥፈታት ብሓባር ብዘካይድዎ ዘለዉ እዩ ኣብዚ መደምደምታ ተበፂሖም። እዚ ይኹን እምበር ላሚን ያማል ነቲ ኣብ ሃገረ እስጳኛ ብናይ ወረታት ዜና ውሩይ ዝኾነ ጋዜጠኛ ዣቪ ድሆየስ ኣብ ዝሃቦ መልሲ ኣዕሩኽ ከም ዘይኮኑ ዝኾነ ናብ ከምኡ ዝኸደ ርክብ ከም ዘይብሎም ካልኦት ኣብ ባርሴሎና መጻወቱን ኣብቲ ናይ ሓባር ቫኬሽን ምስኡ ከም ዝርከቡን ብዝገለጸሉ ኣቢሉ ነዛ ዓብር እስቲ ኮይኑ ዝቕነ መልሲ ሂብሉሎም። ንመግለፂ ኣመላኽት ኢለን ገለ ማዕከናት ዜና እዛ ኢንፍሉንሰር ምናልባት ኣብቲ ቫኬሽን ምስኡ ምዝርከብ ኣንሱ ፋቲ ዕርክነ ጀሚራ ክትከውን ትኽእል እያ ዝብል ካልእ ግምት ከውሕዛውን ተራእየን። እዛ ጓል 30 ዓመት ኢንፍሉንሰር ካብ ገለ ደገፍቲ ላሚን ያማል ክትፅይቆ እያ ዝብል ስግኣት ዝሓደሮም ክኾኑ ዝኽእሉ ብመገዲ ናይ ኢንስታግራም ኣካውንታ ናይ ሞት ምፍራህ በፂሕዋ። ነዚ መልሲ ክትበሉን ከላ ብጣዕሚ ዝሕዝን ናይ ገለ ሰባት ክሳብ ክንድኡ ውሽጦም ጸላም ወሪስዎ ክትርኢ ድማ ይገርመካ። ንዘይፈልጥዎ ሰብ ሞት ክምነይሉ ካብ ምስማዕ ዝኸፍእ የለን ኢላ። ክሳብ ቀረባ ግዜ ከም ሆስተስ መገዲ ኣየራት ብምዃን ክትዓይድ ጸንሐት ቫስኬዝ ኣብ ዩቲዩብን ኢንስታግራምን ልዕሊ 1 ሚልዮን ፎሎወርስ ናብ ዘለዋ ኣተኲራ ንኽትሰርሕ ካብ በረራታት መገዲ ኣየር ስራሕ ኣቋሪፃ ኢንፍሉንሰር ኮይና ኣብ ምዕያይ እትርከብ ሰብ እያ። ንምክትታልኩም የመስገን። ኣብ ቀጻሊ ይራኸበና ሰሰና እዩ።